يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين. عليك وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله. صلوا عليه وآله. اللہ جل جلالہ وعم نوالہ وعظم برہانہ وعظم شانہ حمد و ثنا امام الانبیاء تاجدار انبیاء جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دربار باوربار کے حادی درود و سلام عرض قول نرادا قدردانوں ایماندارانوں عارفین کو حاضرین و ناظرین قرآن کے آیت کریمہ ٹکڑا ماتا سکمخت تلاوت کلا رب کائنات بارگاہ کی دعا ہوئے چرم جسم جلال دے ماتا حق بیان اولو توفیق نصیب اور بیان اولو نماتا رب کائنات دے مشتول و عیونی کو دعوان توفیق نصیب. آمین. وما توفیقی الا باللہ. قدردان ایماندارانو نن جمعہ مبارک کے بعد دجوجن سردار صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک میلاد نبی علیہ السلام مبارک پیدائش رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک دی دنیا کا اطلاق تشریف آوری. یقیناً رب کائنات در قیامت وجہ پورے راتلوں کو ایماندارانوں مومنانوں باندھے احسان عظیم کڑا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک چلے ٹولو نبیانو آیت دا نبیانو امام دا نبیانو سردار دا اور رب کائنات محبوب دا
اللہ تبارک و تعالیٰ خپل محبوب حضور علیہ الصلوۃ والسلام مبارک امتیانو ته ورکړی دی. یقینا دا یو لوی احسان ده چې باقاعده د احسان تذکرہ اللہ تبارک و تعالی تو قرآن عظیم کے فرمائے ہے. دا ذکر او دا تذکرہ اللہ کو پاک کلام سے فرمائے ہے. اللہ فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اللہ فرمائے یقیناً بتحقیق سرا اللہ احسان مکللا کو مومنانو باندے اذ بعث فیہم رسولا چکلائے ہو تخبر رسول ہو لگا. یقیناً رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک دنیا تا تشریف آوری دا ډېر لوی اللہ والاحسان دا اللہ والانعام دا مومنانو باندې او تر قیامت ورځې پورې راتلونکي ایمانداران با تب احسان او انعام باندې رب کائنات پر شکر ادا کریں. چونکہ جلسوں کو صورت تھی ادا کریں، چونکہ خیرات صدقوں کو صورت تھی، چونکہ قرآن تلاوت کو صورت تھی، چونکہ وہ کم انداز باندھے کم انداز باندھے قدردان اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک تذکر رسول اللہ مبارک عظمتنا رسول اللہ مبارک ناتنا رسول اللہ مبارک شاننا امام الانبیاء مبارک دے دنیا تا جل وگر سلینو رسول اللہ مبارک تشریف آوری سلینو اور ذکرون مخت اسمانی کتابوں جے ہم موجود نبیانو پخپلو زمانوں چے رسول اللہ مبارک تشریف آوری رسول اللہ مبارک دنیا تر اطلق دا ذکر کڑا ہے. سنن دارمی شریف کے روایت موجود دا عن ابن عباس رضی اللہ تعالی عنہما انہو سأل کعب الاخباری کیف تجد نعت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فی التوراۃ. سنن دارمی شریف الفاظ دی حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ نے روایت تھا کہ حضرت ابن عباس دی رسول اللہ مبارک صحابی حضرت کعب رضی اللہ تعالی عنہ نے پوچھنا اٹھلا ویلے کہ تورات شریف کے رسول اللہ مبارک صفات موجود دی آج کم صفتنا دی کیف تجد نعت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آغتا چرنگ مندلی دی رسول اللہ مبارک شاننا رسول اللہ مبارک صفتنا رسول اللہ مبارک عظمتنا کم جیجے فی التورات کی کتاب تھی. فقال کعب حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمایا نجدہ محمد بن عبد اللہ یولد بمکہ ویہاجر الى طابة ویکون ملکہ بالشام ولیس بفحاش. حضرت کعب رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک ہاں صفتنا چکم قرآن نمخچے تورات کتاب رخصتی دی چکم صفتنا کم شانوہ دے مدینے جانانوہ تورات کتاب کے بیان سری دی. وجن سردار صحابی فرمائی آئے دادی
چې موږ په تورات کتاب کې دا خبره لیدلې ده چې حضرت محمد صلی الله تعالی علیه و آله وسلم دا به دی عبد الله والزوی عبد المطلب والمصائب رسول الله مبارک نے دنیا ته راغلی نه ده خوشامونه آسمانی کتابوں کې موجود دي عظمتونه تعریفونه نعتونه دا آسمانی کتابوں کې موجود دي یولد بمکہ رسول اللہ مبارک پیدا سلائے دا خو پیدائش ذکر آسمان کتاب آسمانی کتاب تورات سے موجود دا یولد بمکہ تا حقا بمکہ معظمے چے مکہ مکرمے چے دہر یازی ہستی ولادت کی میلاد میں مکی چی کی میلاد مانا پیدائش دہاق پیدائش میں مکی چی کی وَيُحَاجِرُ إِلَىٰ طَوَابَةَ مدینہ منورے والیونام طوابتا ہجرت مکوی مکین مدینہ طرف تا وَيَكُونُ مُلْكُهُ بِشَام حق سلطنت پر ملک شام باندھی بادشاہی راج میں ملک شام باندھی وَلَيْسَ بِفَحَّاشِينَ او حضرت کعبوائی او شانونا کتاب چدا لکلی دی چی مکہ چی پیدا کی دی مکہ نبا مدینہ طرف تا ہجرت کے بادشاہی میں ملک شام باندھی او حال عظمت شام بیدائی وَلَيْسَ بِفَحَّاشِينَ وَائی چی دے بفحاش نہیں دے بزمان کو لحاظ باندھی غلط خبریں ہلکے خبریں چاسران کبھی دے چی کلا خبریں کئی خبریں بے دیر خندوری دیر شانو والے خبریں بھئی دے بفحاش بدگونی دے بزمان کو لحاظ باندھی غلیظ خبریں نکے غلط خبریں منکے چاہتا با تکلیف نہ ورکے چاہتا با عصیت نہ ورکے چاہتا با شکنجان کبھی حضور مبارک دعشانونا تورات کتاب کی نکلی دی قدردانو ایماندارانو رسول اللہ مبارک تشریف آوری تذکرے نبیانو ہم کڑی دی اخبر زمانے چی دا ذکرنا اخبر امتیانو تا بشارتنا ورکڑی دی دا زینی ورکڑی دی قدردانو ایماندارانو مدار النبوت دا خبر موجود دا اولانی جلچن صفحہ نمبر 162 باندے دا خبر موجود دا چی ٹول نبیان رب کائنات وال چی جور دنیا تراغلی دی ہر نبی رسول اللہ مبارک دنیا ترات لگوال بشارت پر محمد نوان گڑائیں دا آدم علیہ السلام نرواخلا در عیسیٰ علیہ السلام پورے اللہ چی جور پیغمبران دی دنیا تر لگلی دی جور نبیان لگلی دی جور رسولان لگلی دی اللہ الحق محدث تیمی سے فرمائی چی ہر نبی رسول اللہ مبارک تذکرہ رسول اللہ مبارک دنیا ترات لگ ذکر کرائے دا رسول اللہ مبارک دنیا ترات لگ تذکرے قدردان ایمانداران وانو قرآن چے اتباد شرم سکارتا سورہ صفتا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک دنیا ترات لگ خبر بیانی جی انگریزی کتاب ندا اخبار ندا بلدا سے انکے خبر ندا رب کائنات بالقرآن دا عیسیٰ علیہ السلام خدا والنبی دا خدا والرسول دا عیسیٰ علیہ السلام دندام غمخوار نبی بشارت اخبر حواری مدور کے عیسیٰ علیہ السلام بیان کے وائیو مامن کوارو تاسو تسیو زیر درکم تاسو تسیو بشارت درکم تاسو تم سیو خوشخبری درکم
28 سپارے لفظ دی سورہ صف لفظ دی عیسیٰ علیہ السلام دا وایو مامن کو مبشرن تاسو دسیو زیرے درکم یا نبی اللہ چشمن سے رہنا کیا یا نبی اللہ کما خوشخبریاں کرے وائی بی رسولی یاتی یو رسول براتی حوال زیرے درکم یا نبی اللہ ہاں رسول بچٹے براتی وائی من بعدی عیسیٰ علیہ السلام دا رسول اللہ مبارک رنگلین دا رسول اللہ مبارک دنیا در جنوگر سرائن دا رسول اللہ مبارک ولادت سرائن دا عیسیٰ علیہ السلام مخجنہ تذکرے گئے وائیو رسول براجی اول العظم عزت والعظمت والشان والرسول براجی ایبن مان بعدا اسمو احمد ہوا نام با احمدی وائی نام با احمدی عیسیٰ علیہ السلام والا خبرہ دا خبرہ قرآن چمکتا اور قرآن بیان معلومہ صلاح رسول اللہ مبارک دنیا ترات لگ ذکر کا ونا دا دین بیان طریقہ دائے دین بیان والعمل اور دا ہم معلومہ صلاح کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک دنیا ترات لگ کہ یقیناً یو عظیم احسان دا تخت تذکرہ بکشری انداز باندے کا ونا دائیو دا سے عمل تا چھ دیکھانے رب کائنات حاصل کی اللہ تبارک و تعالیٰ کو ماندے حاصل کی قدردان و ایمان دنانوانو علامہ جلال الدین سیوطی علیہ الرحمہ مبارک فال خصائص الکبراچے دا خبر نکلے دا چٹول نبادا رسول اللہ مبارک فرمائی ما آمد والبشارت حضرت عیسیٰ علیہ السلام اخبر حوارین دور کڑائنا امام الانبیاء فرمائی او ما امتیانو دولو نبیانو چی آخر نبی رسول اللہ مبارک نمخت چکم نبی دا آدم علیہ السلام نرواخلا در عیسیٰ علیہ السلام پورے عیسیٰ علیہ السلام نبیانو پڑھلے چی رسول اللہ مبارک آخر تصیرہ ورکڑائنا اخبر امتیانو دائے ورکڑائنا حوارین دے ورکڑائنا وائی عیسیٰ علیہ السلام اے دامن کو آخر زمانے چے مان بعد رب کائنات محبوب حضرت محمد رسول اللہ راجی رسول اللہ مبارک بشارت علامہ جلال الدین سیوطی علیہ الرحمہ فرمائی کہ دھوجم سردار مبارک قول نقل گئے چھے آخر تماوال زیرہ نبیانہ پڑھالے جی عیسیٰ علیہ السلام خبر امتیانو دور کرائے قدردانو نن میلاد شریف باندے اعتراضات کی جی قسمہ خبری کی جی وہی بیدا جل سچا کڑے دا بیدا لکم جن راقلہ دا کم ملا نکلے دا چیر دا نکلے دا اچیر دا ثابت دا کم کتاب چے دا کم قرآن چے دا میلاد شریف مقصد غرض باندے جان کوئی کو میلاد مانا دادا پیدائش او چکلے میلاد نبی وال پیدائش دیتا میلاد النبی وائی کچھ بکم جلسے چت وجہ سردار مبارک پیدائش خبری کی جی رسول اللہ ذکرون کی جی رسول اللہ کمالات پہنی جی رسول اللہ معجزات پہنی جی دیتا مولا اہل سنت و جماعت میلاد النبی و نفر سوال او دا ذکرونا نن دی روان سنی دا ذکرونا سل کالا شاعت ندی جاری سنی دا ذکرونا دوسو کالا شاعت ندی جاری سنی دا ذکرونا نبی آخر الزمان دی دنیا کرا پلینو رسول اللہ مبارک پیدا سلینو مخچے چے چور آسمانی کتابوں راگلی دی او آسمانی کتابوں چے رسول اللہ مبارک رات لگ تذکرے سری دی چے چور نبیان راگلی دی ہر نبی مقبل دور چے رسول اللہ مبارک رات لگ تذکرہ کڑے دا
رسول اللہ مبارک چکل پہ دنیا ترالا ہے نبی آخر الزمان وخبر باندے رسول اللہ صحابہ دا تذکرہ ہم کرے گا معلوم مسئلہ چدا ذکر میلاد وال ذکر بے میلاد نبی نبی پاک ولادت وال ذکر دا اللہ کرے دا قرآن چے کرے دا جائے بجائے کرے دا اللہ تبارک و تعالیٰ چے چورا مخت قرآن ناسمانی کتابوں نے نازل کر دی وہ کتابوں چے دو ذکر سرے دا یا چے چورا نے بیان راولی دی آدم علیہ السلام در واخلا تری ساری صلاة و سلام پورے ہر نبی وقبل دور چے رسول اللہ آمد تذکرے کری دی بل امت اور شمل دا بیان چے با امتیانو آخری نبی خاتم النبی کی خاتم المرسلین دا جناب حضرت محمد رسول اللہ دا تذکرے دونوں نے بیان محمد والوں سے سمجھ وان رسول اللہ مبارک ذکر چلنگا کڑا ہے قدردان ایماندان رسول اللہ بی بی مبارک نام حضرت سیدتنا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ چید رسول اللہ مبارک بی بیانو چٹولو نکم بی بیوان رسول اللہ مبارک دیر امینہ اور سلام عائشہ بی بی فرمائی تذاکر رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم و ابو بکر رضی اللہ تعالی عنہ میلادہما عندی حضرت عائشہ فرمائی چھ رسول اللہ مبارک پل میلاد ذکر ماں کو مخصد کڑائے دا او حضرت ابو بکر صدیق چھ عائشہ والپلارو وائی ماں پلاس پل میلاد ذکر ماں کو مخصد کڑائے دا ماں بابا جان پل میلاد ذکر او ماں خاون جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک دا جو کوئی دا رسول اللہ بی بی مبارک تذاکر رسول اللہ و ابو بکر میلادہما دوارو پر میلاد بیان کرائے دا دا جو کوئی عائشہ بی بی وائی کہ رسول اللہ مبارک ماں کو مخصوص پر میلاد ذکر کرائے دا رسول اللہ کرائے دا او ماں پلار مبارک حضرت ابو بکر صدیق ہم کرائے قدردانو ایماندارانو مختوارو نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک شمال پر واجبان دے تے دنیا تے تشریف آوری سردام رسول اللہ مبارک مکہ معظمین پر شہر چین تے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ پر کور چین سموار پر واجبان پیدا سردام رسول اللہ مبارک پہجرت نبادام ہر سموار پر واجبان دے روزہ لرلام حضرت قطادہ دے رسول اللہ سوامی دام ہر سموار پر واجبان دے رسول اللہ مبارک پر روزہ لرلام چاہ پرشتنا ورنہ مکرلا یا رسول اللہ قدر وجہ جتا سروزہ والے لرو یا رسول اللہ قدر راضی قدر دے مڑا خبر کو نبی علیہ السلام فرمائی ذاک یوم ولدت فیہ و یوم بعثت او انزل علی فیہ رسول اللہ مبارک فرمائی دا مبارک الوجدہ چپ دیر وجہ چھ رب کائنات محمد مصطفیٰ دنیا کرنے لائے رب کائنات پیدا کرائے ولدت فیہ بدیر وجہ جز پیدا سلایا ویوم بعثت رسول اللہ مبارک فرمائی او بدیر وجہ مان رب کائنات ماں بانے اولا نہیں وحی نازل کرے دا مانا موکیران کرے دا رسول اللہ فرمائی او انزل علی فیہ چکل قرآن مبارک سورت اولا وقما بانے شروع کے دا نبی علیہ السلام فرمائی ہاں جی سموار والا سموار پر واجبانی حضور فرمائی ماں ولادت ماں پیدائش سلیدہ سکت سروزہ لرا حضور فرمائی سموار پر واجبانی رب کائنات دنیا تر مبوس کرایا سکت سروزہ لرا او ماں بانے چکنا قرآن نازل دلائے نبی آخر الزمان فرمائی ہاں جی سموار والا واجبہ سکت رب کائنات والا شکریہ سبت انداز بانے ادا کریں یعنی سموار پر واجبانی
روزه ده. معلومه ده چې رسول الله مبارک خپل تشریف اوري باندې خدای شکر ادا کړی. دوستانو ایماندارانو مختا ایک بہترین حدیث تھا اور ډېرو حدیثو کې دا ګوره ښایسته ده چې جامع ترمذی شریف په حواله سره الفاظ درته وایم. رسول الله مبارک تر حضرت عباس رضی الله تعالی عنہ وایي چې یوې موقع باندې رسول الله مبارک مخ ته راغی او داسې معلومېدله چې رسول الله مبارک په چا څه ویني، چهره مبارک رہے داسې پته لګېدله چې رسول الله مبارک ته چا څه خبرې کړې دي. وایي چې کله مخ ته راغی فقام النبي صلى الله عليه وآله وسلم على المنبر فقال من انا. وایي چې رسول الله مبارک ډایرکټ صرف منبر ته تشریف یوړل، منبر باندې رسول الله مبارک ودرېدلی. فقال من انا، وایي محمدیانو زه څوک یم؟ من انا، زه څوک یم؟ ما پېژنو. حضور مبارک صحابه ونه پوښتنه کوي. فقالوا انت رسول الله صلی الله تعالی علیه وآله وسلم. صحابہ عرض کرتا ہے یا رسول اللہ تو خود اللہ والعظیم رسول ہے. یا رسول اللہ پیسنو دے چہرب کائنات والعظیم رسول ہے. صحابہ عرض کرتا ہے قال رسول اللہ مبارک فرمائے انا محمد بن عبد اللہ بن عبد المطلب وایوال محمدیانو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ حضرت عبداللہ والزوئے عبد المطلب المسائع امام الانبیاء دا ذکر منبر باندې کوي. اولاد کو منبر دا مختنا صحابہ دی رسول اللہ بیان وارو رسول اللہ کم بیان کئی اور اے سنی بیانت تخبر جانتا سوچ وکا چکل تا خطیب میلاد جلسے چے منبر باندې ناستائے کئی چیتا منبر باندې چینی تھی اب تک کم بیان کئی رسول اللہ مبارک کم بیان منبر باندې کئی. وائی ان اللہ خلق الخلق فجعلنی فی خیرهم فرقتا ثم جعلهم فرقتین فجعلنی فی خیرهم فرقتا. حضور مبارک فرمائی محمد جانوارو رب کائنات چکلا دا ټول انسانان پیدا کړو، الله چکلا ټول مخلوق پیدا کړل. وای حضور مبارک فرمائی فجعلنی فی خیرهم فرقتا. یا رب کائنات بہترین مخلوق جیسا پیدا کړل. حضور مبارک فرمائی چې کم مخلوق کم سے کے مخ باندې بہترین وہ هغه چې رب کائنات پیدا کړل. ثم جعلهم فرقتين. وای رب کائنات هر بہترین مخلوق والے ډلې جوړې کړې. فرقتين دو ګروپان ډلې جوړې کړې. فجعلني في خيرهم فرقة. بیا په هغو دوو ډلو چې کومه بهترین ډله وه حضور مبارک فرمایي رب کائنات په هغه ځای پیدا کړل. مخته حضور مبارک فرمایي ثم جعلهم قبائل. بیا هغه بهترین ډله چې کومه چې رسول الله مبارک راغلی و رب کائنات پیدا کړی و حضور مبارک فرمایي الله بیا قبیلې جوړې کړلې. هغې غټې ډلې والې قبیلې جوړې شوې. دا افغان کې قبیله ده، دا کنانه ده، دا قریش ده، دا بنو هاشم ده. هر مخلوق قبیلې سره جوړې شوې. حضور مبارک فرمایي فجعلني في خيرهم قبيلة. بیا چې کومه قبیله ډېره بهتره وه په ټولو قبیلو چې حضور فرمایي رب کائنات سے بیا په هغه ځای پیدا کړه. ثم جعلهم بيوتا. بیا قبیلو نه بعد حضور فرمایي الله کورونه جوړ کړل. دې بندګانو وال هغه قبیلې هغه خاندانونه په کورو کې تقسیم سرل، کورونه سره جوړ سرل. حضور مبارک فرمایي ثم جعلهم بيوتا. بیا هغه کورونه جوړ کړل. فجعلني في خيرهم بيتا
وخیرہ نصبا حضور مبارک فرمائی بیچے ٹولنا ہم سے کے مخباندے بہترین کو وہ رب کائنات کو ہمیں سے پیدا کرن امام الانبیاء فرمائی ما امتیانو وارو سکوٹ پر لحاظ سخاندان پر لحاظ رب کائنات کو ٹول مخلوق کی عزت والی اور پر لحاظ مانے سے عزت والی نصب پر لحاظ مانے سے لٹولنا بہترین فجعلنی فی خیرہم بیتا وخیرہم نصبا حضور فرمائیں چھے چورا کونو اگر قبیلے وچے کم بہترین قبیلہ یا ہمو کو روچے چھے چورا بہترین کو رو رب کائنات سب حق کور چھے پیدا کرن سب کور کو لحاظ سب خاندان کو لحاظ نصب کو لحاظ حضور مبارک فرمائیں مقصد کے مخبان دے لہر چاہے عزت ہوگا دا بیان رسول اللہ مبارک ممبر بانے اونن سنی عالم چکا ممبر بانے چینی تھی دے ممبر بانے خبر قوم تا عربیدن کو تداواز و نصیحت کبھی اے کائنات خلقو رسول اللہ مبارک باندے نہ دنیا ترا خلائدہ نہ بطر قیامت پورے رائسی رسول اللہ مبارک باندے عظیم ہستی تو کائنات چکا نستا اور نہ بدا سے پیدا سی دعواز و نصیحت اہل سنت ہر خطیب ہر عالم ہر مبلغ کو اخبر بیان سے بیان کریں قدردان ایماندارانو میلاد شریف متعلق ہمیں بیان کرتے قول ہے کہ میلاد شریف مقصد کہ نبی علیہ السلام مبارک ذکر کر دیوبند عالم دے یہ سردار حقانی نیٹ مانے کلپان دیر دی نچا پرچے اوپر میں ویلے چی میلاد زوادی دا دیوبندی دا ویلے چی میلاد مناو کا ہندہ چرانگا دراوادا کناراوادا ویلے میلاد النبی نبی پیدائش میلاد النبی نبی والپیدائش ویلے کا نبی والپیدائش نمانی بیا خود ابو جہل نغٹ کافر او کچھے میلاد مانے کو نبی نمانی رسول اللہ پیدائش مانے کو نبی نمانی وہ بیا ہم کافر ہے وہ ابو جہل وہ کافر ہے کچھے میلاد کن نبی نے مانا ہے یعنی نبی نے مانا ہے میلاد نے مانا ہے یا خود مومن ہے او کچھے میلاد نے مانا ہے نبی نے مانا ہے وہ بیا ابو جہل کافر وہ کافر ہے ابو جہل و غٹ کافر او کچھے میلاد النبی نمانے یعنی نبی پیدائش نمانے وہ بیا خود ابو جہل و غٹ کافر بیا خود مسلم مدہ لباطل عقیدے لرک خلون دا خبر ظاہر کی والحمدللہ میلاد مانے نننا یہ حضور صحابہ دور در وقتا نن کورے پدے مسئلے باندے کہ امت عالمان و اجمال آکلے تھا کہ رسول اللہ مبارک دنیا کرا تک تذکرہ پرشان شوکت عظمت سرا اہتمام سرا دا کار خیر دا اور باقاعدہ پدے باندے رب راضی کیجی رب حبیب راضی کیجی اور رب کائنات محبوب غلامان وال دیر سر حضرتنا مرادنا و سر کرو وقدردان مختبلش بلار سو کہ رسول اللہ مبارک صحابہ و میلاد منا پڑا دا کرے منا پڑا قدردان ایمانداران وارون سنن نسائی شریف اسلام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جی حضور علیہ السلام صحابی دا دائی داری روایت رسول اللہ مبارک والبیانوی وَإِنَّ رَسُولَ اللَّهِ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم خرج على حلقة یعنی من اصحابه حضرت امیر معاویہ وائی ہیوی موقع بان رسول اللہ مبارک تشریف راولن صحابہ ناستی صحابہ والا حلقہ جوڑا دا گھٹ راول صحابہ ناستی چار پیر صحابہ ناستی رسول اللہ مبارک جلسی درالائے رسول اللہ مبارک ہم مجلس درالائے صحابہ والا رسول اللہ پوچھنا کبھی ما جلسکم اے مادر با غلامانو دا جلسے تا سوچی شوانا جوڑا کرے دا ما جلسکم اجلسا دا جلسے چکم تاسو جوڑا کرے دا حضور نے صحابہ والا پوچھنا کبھی دا میں چشوانا جوڑا کرے دا صحابہ عرض کبھی
جلسنا ندعو اللہ ونحمده على ما هدانا لدينه ومن علينا بك ويا رسول اللہ مڑجدہ تناسیو تاہم کم جوڑا کردہ داتا کردہ مڑا صحابہ ناستو ويا رسول اللہ تو خبری دی یو رب کائنات اسلام والہدایت دین والہدایت مشترک بنائدہ ومن علينا بك ويا رسول اللہ رب کائنات تاسو وان عظمتوں والرسول مشتر نصیب کردہ اللہ احسانت بانے کردہ ويا رسول اللہ اللہ داد و نعمتوں رکھنی دی اور دوارو نعمتوں بانے رب کائنات شکر ادا کونو پارنا سیو پاس تو وقت خبر پارنا سیو نبی علیہ السلام مختلف قیمت خبر اپنا غلامان سر کبھی وَإِ آلَّهُ مَا جَنَسَكُمْ إِلَّا ذَلِكَ اے ما صحابو لشخب قسم نکرام قسم سر خبدا خبر نکرتا بیان حلفا بدا خبر نکو بیان چیا رسول اللہ اللہ ساتھ پانے والے قسمی صرف دم مقصد پانا دا جن سے جوڑا کرنے دا حضور فرمائی قسم نکرتا حلف نکرتا اللہم ما جلسنا الا ذالک صحابہ ناستیم دون صحابہ وائی اللہ بزاد من قسمی یا رسول اللہ بلمائی چھ مقصد نسلا بلمائی چھ غرض نسلا صرف و صرف داد و خبری دی چیو رب کائنات اسلام را کرے دا دین را کرے دا آئیو دا سبحان عظیم رسول را کرے دا یا رسول اللہ خدای بزاد من قسمی بلمائی چھ مقصد غرض نسلا تغییر خبر پانا ناسیو قدردان ایمانداران وارو وارو رسول اللہ مبارک میان وارو رسول اللہ مبارک زیرہ وارو رسول اللہ مبارک بشارت امام الانبیاء چمی اشارت ورکے رسول اللہ مبارک فرمائی اما انی لم استخلفکم تہمتا لکم ولکنہ وطانی جبریلو فاخبرنی ان اللہ یبائی بکم الملائکہ وائے امتیانو تاسو دالتا کمسے کے فرش باندنا سیو اللہ شکر ادا کو او ماں کو سنت جنم احسان درمان دے اللہ کڑائے دا شکریہ اللہ ادا کو وائی رب کائنات توڑ فرشتے اسمانوں چی جمع کری دی او جبریل آمین رسول اللہ خطرہ کلے دا جبریل فرشتہ وائی یا رسول اللہ امتیانو پتر عمل باندے رب کائنات فرشتوں کو مجھے فخر کو باندے گئے اللہ فخر کو باندے گئے اے فرشتوں ماں محبوب مدین بے وفان دی ماں محبوب مدین احسان فراموش نبی ماں اقبل محبوب ورملائے ننو ورما کو چناس دی اوائی یا اللہ لاکھ لاکھ شکر دینا چھ محبوب تادا راکڑے دے مشتدا یا اللہ لاکھ لاکھ شکر دینا چھ نمیاوی تجاگانے اکرلے چھ یا اللہ نبی آخر الزمان و مچی و پیدا کا رب العالمین اللہ اکرام شکر دینا دعا مدد کرے سوال مدد کرے اور سوال دعا بغیرہ تاقبل محبوب کو مچی و پیدا کرے سوچ کا دا میلاد دا مڑا میلاد جنسے تھے سوچو کچھ بلا خبر ہے کالم راجی خدا کا حدیثان بیان نہیں کرنا فجر سردار موجزے بیان نبی فجر سردار میلاد پٹیک باندے چکم موجزات کم دے رسول اللہ شامل ظاہر رسولی دی ہاں بیان نبی اور چکم اللہ احسان کو مرمان کڑائے دا یہ اللہ تغ احسان شکریہ دا قول فارا جمعہ سے سرچر مصور قرآن تلاوت حسی قرآن تلاوت وارو ناتخوانی حسی ناتخوانی وارو قرآن و حدیث پڑھنا چے بیان حسی اور شاہ خیرات صدقہ سے تقسیم سی صلاة و سلام دعا و مرتری سی دشنان میلاد دا او دا کشی کشی چارے ٹولے قرآن و حدیث میں ثابت دی کو ہے سبحان قرآن کی تلاوت ثواب دا ناتخوانی ثواب دا واز و نصیحت ثواب دا خیرات ثواب دا دعائی عبادت دا ٹولے چارے کشی کشی
باندې ثابتېږي او کچېرې دا ټول چارې سره ګډې کې بیا دې مجموعې نام میلاد دا او دشي نام مړه میلاد شهدا او دا میلاد رسول الله مبارک اصحابو خپل باندې وکړه. قدردان ایماندارانو آرو وجل سردار مبارک صحابہ ناستی دیر مشہور حدیث در مشکان شریف وان بار بار نو استادانو عالمانو ناروی دلائی نبی علیہ السلام غلامان ناستی صحابہ ناستی او یو فکر چی ڈوبدی یو بسوچ چی ڈوبدی یو بغم چی ڈوبدی یو تعجبدان وجل سردار صحابہ ناستی یاران ناستی قلمن چے خبریں کویم یو صحابی وائی یا رسول خوکا آدم علیہ السلام چورشانو والنبیدہ رب کائنات صفی جوڑ کرائے دا رب کائنات ورطول فرشتو آدم علیہ السلام تا سجدہ کرے دا چورشانو والنبیدہ چور عظمتو والنبیدہ بلیو صحابی وائی یا رلف سوچو کا حضرت موسیٰ علیہ السلام دیر جلالی پیغمبرنا رب کائنات کریم جوڑ کرائے دا اللہ کلام اور سرم کرائے دا اللہ خبر اور سرم کری دی بلیو صحابی ناستا وائیو کم کرو آدم علیہ السلام شامنا کخبر جیبان دے حضرت موسیٰ علیہ السلام شامنا کخبر جیبان دے لشکر کی خسول کو لشکر سوچ فکروں کو ابراہیم علیہ السلام دا رب کائنات خبر خلیل جوڑ کرائے دا خلیل اللہ جوڑ کرائے دا بازے صحابی وائی صحابی وائی آدم صفی اللہ دا بلوائی موسیٰ کریم اللہ دا بلوائی عیسیٰ روح اللہ دا بلوائی ابراہیم خلیل اللہ دا رسول اللہ مبارک دوران صحابہ اڈھلے تا تشریف نام لائے صحابہ دا خبریں وانوی دلے صحابہ جلس جوڑ دا صحابہ مجلس جوڑ دا وہاں چے نبیان ذکر نکی دی چوک وائی آدم افضل دا چوک وائی ابراہیم افضل دا چوک وائی موسیٰ علیہ السلام افضل دا چوک وائی عیسیٰ روح اللہ افضل دا دا تعجب سر لگیا دا رسول اللہ مبارک تشریف راؤ لائے امام الانبیاء فرمائی وقال قل سمعتو کلامکم وعجبکم رسول اللہ فرمائی او امتیانو تاسو کلام ماوار میں دلائے تاسو تعجب ماوار میں دلائے ان ابراہیم خلیل اللہ بے شک ابراہیم اللہ والخلیل دا وہو کذالکا بالکل دغسر دیجت شکل صدا وآدم مصطفیٰ اللہ وہو کذالکا آدم علیہ السلام اللہ والصفیدہ دیجت شکل صدا رسول اللہ فرمائی علا وانا حبیب اللہ ولا فخرا او محمد وارو سا اللہ والحبیب یخبد خبر باندے میں فخر نستدا آدم صفی اللہ دا موسیٰ کریم اللہ دا عیسیٰ روح اللہ دا ابراہیم خلیل اللہ دا وائی تاسو خبر اشتیادی دیت شکل استدا خما امتیانو صحبیب اللہ او پدے خبر باندے میں شکل فخر استدا سیدی اللہ والحبیب مقدر رسول اللہ فرمائی شان رسول اللہ عظیم رسول اللہ مقبل سب سلام بلو یا رام تبیانوی امام الانبیاء فرمائی وَأَنَا حَامِلُ لِوَاءِ الْحَمْدِ يَوْمَ الْقِيَامَةِ تَحْتَهُ آدَمُ فَمَنْ دُونَهُ وَلَا فَخْرًا رسول اللہ فرمائی اے محمد کو سلامانو چکل قیامت وجرائسی قیامت کو وجباندے لواء الحمد یہ حمد والا جنڈا حضور فرمائی ماں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بلا سے بھئی آدم علیہ السلام او چنچور نبیان دی تول نبیان کہاگے جنڈے دان دی ہاں جنڈا بمانی ہوئی حضور فرمائی پدے خبر باندے میں فخر نستدا ہم والا جنڈا بمانی ہاں جنڈے دان دی تول نبیان مولا دی حضور فرمائی فخر نستدا مقدر رسول اللہ فرمائی وَأَنَا أَوَّلُ شَافِعٍ وَأَوَّلُ مُشَفَّعٍ يَوْمَ الْقِيَامَةِ وَلَا فَخْرًا امام الانبیاء فرمائی قیامت وجہ دیر سخت دا قیامت کو وجہ مانگے تو نبیان
کا ولائے حضور فرمائیں اولا اللہ خطبہ شفاعت سوال سے کم اور اپنی کائنات میں ماں شفاعت سوال قبل نبی ولا فخرا خبد خبر بانے میں فخر نسردا نبی علیہ السلام فرمائیں وَأَنَا أَوَّلُ مَنْ يُحَرِّكُ حَلَقَ الْجَنَّةِ فَيَفْتَحُ اللَّهُ لِي فَيُدْخِلُنِيهَا وَمَعِي فُقَرَاءُ الْمُؤْمِنِينَ امام الانبیاء فرمائیں مرنے جانان فرمائیں قیامت پر وجہ ماندے جنت دروازے ببندی چاپر بن خلاصی چوک بجورت رسی کا ولائے چدائی دی جنت دروازوں ٹکوی رسول اللہ فرمائیں آوالا والبا قیامت پر وجہ ماندے جنت دروازے زٹکاؤں او ہاں دی جنت دروازے با ماں پر خلاصی دی زبان او ماں سر چچورا غریبان ما امت یعنی حضور فرمائی دا ٹول ماں سر جنت داخلی ولا فخرا خوب دے خبر مانے ما فخر نسندا قدے خبر مانے سلوئی میں کام رسول اللہ مبارک فرمائی وَأَنَا أَكْرَمُ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ وَأَنَا أَكْرَمُ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ عَلَى اللَّهِ وَلَا فَخْرًا حضور مبارک فرمائی چھے جور دے اللہ والاولین دی آخرین دی مانا چھے جور مخچے نبیان راغلی دی رسولان راغلی دی نبیان امتنا راغلی دی مانا بعد چھے جور راغلی دی امام الانبیاء فرمائی اولین و آخرین چل مانا پر زیاد عزت واجو نسندا دول نزیاد عزت واجو سیان خوب دے خبر باندے ما فخر نسندا دیکھ حضور شامل دی تامیلات دا اور وجہ سردار مخبلہ باندے صحابہ و مجلس جدا خبر باندے نمور آئیمان ملا جدا خبر باندے نوی چا خبر بنکر فیکا بس داوائی چا سمیان و شکر ادا کو چا اللہ خبر محبوب مشترک کرائے اور پدے خوشحالی چھے چوک مالونا خرچ کرے چوک خیراتونا کرے چوک روزی لگی چوک چرسے گیا چوک تشہ گیا چوک تشہ غلط ہے چاہ خونی تولے چارے کار خیر و ثواب مانی مشترکی قدردانی مندرانو فجر سردار صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک دنیا پر اطلق تذکرے جائے بجائے قرآن کی رب کائنات کڑی دی اور بڑے بہترین انداز سرا بہترین انقابات و سرا بہترین شان و سرا رب ذوالجلال کل محبوب رات کا بیان کرا ہے مختی اسمانی کتابوں چھے بیان موجود ہو نور خبریر کا چھے حکم شبیبانی مؤلفین لکلی دی امام قسطلانی سے ابتدال لسم صدی والیوں معرف تا آوڈر لوئی تقویدار ہے قابل عالمی دین دیر دا لسم صدی والیوں بھی لسم صدی روانا دا پینجس وقال مفتی و عالم ادوجہ سردار صلی اللہ علیہ وآلہ وسلم میلا شریف کا حوالے سر لکی وائی چکل رسول اللہ مبارک دنیا کا تک کیمر نیز دوست رہے چھے کم ساعت باندے کم لمحات ہو چھے رسول اللہ مبارک مور مبارک لے بیڑنا دنیا تر ظاہری کی وائی قدم وقت باندے رب کائنات اسمانوں دروازے خلاصے پڑے چھے چوئے جنتوں دروازے لے جنتوں دروازے بند لے رب کائنات حکم اپڑے اے جنت باندے مقرر و فرشتو جنتوں دروازے خلاصے کو ان سے کہ مخبر امام محبوب دنیا تک راضی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی لکی چھے بدیر وجمان المر رنات رب کائنات مرانیت دیر وقت کرا رب کائنات المر رنات کی اضافہ مقبلہ مختلی کی وائی چھے خط خبر دادا چھے وکمر وجمان رسول اللہ مبارک دنیا تر اطلاع کو بہت کاچے چھے چور زمانہ کو امیدو باندے وے حاملہ وے اللہ تبارک و تعالی تول حاملہ اتمانے انعام داؤ کرائے کہ رسول اللہ مبارک تشریف آوری پسند سلے چھے چاہو تب جنگے نے پیدا کی جی مشروع من پیدا کی جی رب کائنات رسول اللہ پر اطلق باندے تول زمانہ امیدو وقت در انعام والے دا انعام ہو دا ماحولی تقسیم ہو خواڑ تقسیم ہو حلوے تقسیم ہو رب کائنات کی طرف نہ محبوب تشریف آوری باندے چھے جورا زمانہ کو امید دو باندے وے حضور کو خوشحالی چھے رب کائنات
کور کے درینا اولاد چے کم کور چے امیدو باندې رب کائنات دا انعام باندې قدردان ایماندارانو دغرنګه میلاد شریف برکات هم ستا او ہمیشہ دے پارا دے امت علماء نیکانو دا تذکری کڑی جاؤ دائر تجربہ کڑی دی پدے باندی عمل را غلائے دا مشہور حدیث دا بخاری شریف والا فدن سردار ترویو ابو لہب چے پوخ کافر دا دے حضرت عباس غرور دا سکا غوری دا ابو لہب ابو کافر دا چے دو وعید او دو مزامت اللہ قرآن چے مکمل یو سورت سر بیان کرائے نداری وید بخاری شریف کے موجود دا چکر رسول اللہ مبارک دی دنیا ترا لائے ندو علیہ ومین جو سوئے بینام کو آغا اٹھر فریڈی وہی آقا مبارک سا غرور کوچے عبداللہ کو کوچے یہ دن بہترین مشروع پیدا سرائدہ تاک پتہ نہ ہوتا چے دے دے اللہ نبی دا دے دے اللہ محبوب دا دے دے رسول اللہ امام دا وہی ارارت پیدا سرائدہ بس دا سیرے واری دلائے او کو کتبہ دی اشارہ ہوتا ہوتا ویلے اے سوئے با اے بیٹے تخت وزیری جو ورجم مانتا آزاد کرے مانا طرف نہ آزاد ہے نو دیکھ کو خوشحالی چے کل دائر مرس لائے گلاب مرس لائے کال نوادا خبر اور حضرت عباس بخوب جی بینی وہی اور اچھا سلوک اللہ تر سرہ ہوتا ہے ویلے چلتا سنر دنیا سنایا چرا حق نظر تے ملا اسلائے چرا نا نظر تے ملا اسلائے چا سکون نظر تے ملا اسلائے خوار سکوار وقت کل رائسی رب کہنا شہادت خود کو ذریعے سلامات خوڑی اوبر آتے خوڑی اوبر تک ملاو کے لیے سڑے بہترین اوبر تک ملاو کے لیے زبانے مڑے نا زبانے سراب کے نا والے چپتے خودے باندے ماں قلیب من جتا زادی اشارہ کرے وا او دے دے اللہ رسول ہو نو دے لانے علمانو لکلی دی عاشقانو لکلی دی ابو لہب کافر ہو دے رسول اللہ رسالت خوشائی خوشی نمنا کولا صرف اتنا خوشی ہوا چے ماں اور وقت ہوئے ماں اور آردہ نو دائے کافر دا خوشحالی رسول اللہ ولادت والا مناو کے بیا ہم اور من پاتا کی جی بیا چکر یو مومنی یو مسلمانی حضور غلامی نام پادم سر آخری بیا دائے چکر ہر کال رسول اللہ ولادت ماتے دائے خیراتونا کے دائے ختمونا کے دائے جلسے کے دائے جلوسونا کے ارے مانو لکلی دیجئے خدای مزاد قسم دا کس ہیچ کلا محرومہ صفت کے دے بلکہ رب کائنات پہ تو عقل کا ذریعے سر جنت داخل ہوئی یو کافر تے عیسیٰ نے ملاو کی تھی چے پوخ کافر دا قرآن چے جب مزمت کو بارے چے صورت نازل سرائے آغا محرومہ نے پاتا کی تھی جب اللہ رسول نے گانا لائے آغا مومن دو آغا مسلمان دو رسول اللہ کا ایمان نظر آگئے راما مومنان حضور غلامان ایمان رسول اللہ باندر آگئے نام پا دب سر آخدو احترام دورکو چے بیان نبادو یا اللہ کدا سے الفاظ ملخلی نوتری چے تانا رازگی سبب برزن رہی رب العالمین فریاد تکہو مافرہ کے نام غلطی سرہ نے آخدو نے برداشت کہو چے کلے میرا دے حضور سرداسی اور یا حضور کو میدان ماندے مومن یہ امتی دے رسولے اور رسول اللہ کی عادت ماندے خوشحالی مناو کبے نمادا یقین دا یہ حضور حدیث پڑھنا چے انشاءاللہ دا سے حضور خدا محرومہ اچکلا نصیباتا کے دلائے عالمانو لکلی دی دغی امام قسطلانی سر مواہب الدنیا چی لکلی دی چے ننہ تقریباً 50 وقال مفتدہ عالم تیر دا دا سل کالا خبر آندا 500 کال مفتدہ عالم تیر دا دائنی کی ویچ میلاد شریف پروگرام برکاتو چے دا ہم یو برکت دا وخواسو چے دا ہم یو خاصا دا میلاد شریف چے جو کم مقصد پر ہو کی وہی رب کائنات یہاں مقصد دیر ضرور رکھا پریشانی لچا میلاد عمومانی میلاد ہوگی رب کائنات میں میلاد کو برکت سر پریشانی لگی چاچا حاجت تے پورا کیجی نا میلاد شریف اہتمام دی ہوگی زنوائیاں وصل وقال مختی ملا خبر رکھتا تکم امام قسطلانی سر جدی بخاری شریف شارح تھا اور نن تقریباً 923 ہجری چے 923 چنائے دنیا نہ کرائے دا
یعنی ورے فی جسد محجدہ عالم تیر دا او دا خبر لکی او مخت خبر کے وائی چے کم کس میلاد منی میلاد مناو کی پروگرام ہوگی حق کس رب کائنات کرد کال امن سلامتی والا وانا کال امن چی تیری کی سلامتی چی تیری کی دا آفتونا مصیبتونا لا جو جگڑونا محفوظائی او وائی چے کم مصیبت کر باندے را بلائی مصیبت تیرے لکی لینا میلاد شریف اہتمام دی ہوگی رب کائنات کا ہر مصیبت دیر سر میلاد شریف کو پروگرام سر رفع رفع اگر دانی کو درانو میلاد شریف باندے اللہ تبارک و تعالی راضی کیلی رب کائنات محبوب راضی کیلی اور دے سر حاجتنا مرادنا پورا کیلی اللہ کریم نے دعا دا رب کائنات نے دو خبروں باندے مشکا عمل توفیق نصیب کی چچا بیان سر الہ العالمین نے مشکل ہوتا عمل توفیق سنوچ محفوظ اور قدر سور توفیق نصیب کی آمین و ما توفیق الا باللہ آخر کا جو اعلان والو جو اعلان